روهڙي ويجهو پوليس ٻٽي قتل ڪيس ۾ گهربل هڪ مک جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. دبر ٿاڻي جي حد ۾ ڳوٺ شير محمد تنيو ۾ پيش آيل ٻٽي قتل واري واقعي بعد پوليس ڪارروائي ڪري مک جوابدار هدايت الله تنيو کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس جو چوڻ آهي ته مقتول نوجوان بهادر جعفري جو قتل ڪيس سرڪار جي مدعت ۾ داخل ڪيو ويو آهي، جنهن بعد پوليس ڪارروائي ڪندي مک جوابدار هدايت الله تنيو کي گرفتار ڪري ورتو آهي. پوليس موجب جوابدار وٽان ڊبل بيرل بندوق پڻ هٿ ڪئي وئي آهي، جڏهن ته شروعاتي پڇا ڳاڇا دوران هن ڏوهه جو اعتراف ڪندي بيان ڏنو آهي ته هن مبينا طور غيرت جي نالي تي قتل ڪيو آهي. پوليس ذريعن جو چوڻ آهي ته گرفتار جوابدار هدايت الله تنيو، نذير احمد تنيو جو سالو آهي، جڏهن ته ذريعن اها به ڄاڻ ڏني آهي ته جوابدار پنهنجي ڀيڻ مسمات شمشاد کي به قتل ڪرڻ جو اعتراف ڪيو آهي. پوليس جو چوڻ آهي ته واقعي بابت پنجن ڄڻن خلاف ايف I R داخل ڪئي وئي آهي، ٻه جوابدار نامعلوم ڄاڻايا ويا آهن.